بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وبعد. سؤال قافي بالدم سديسو: هل يجوز النظر لغير الله؟ هل يجوز إملتي رسا النظر سينون يوكان أفانس دامان سيلتني إما يوكان أهدي ربي مالي وان إبي سينون إن فكاتي إملتي دي بيسا جتشكنا جواب: لا يجوز النظر إلا لله. أهدي يوكان قرأ ربي مالي وان إبي سينون هملت دينة تا إسلام كيسا نما مكا إسلام ما همتي وان إبي قرأ سين يوكا وان إبي أهدي سين يوارجت أم كان غرتي إسلام ما إن هبن يوكان معنا وان كاناتو إن بين نجتشو لقوله تعالى ربي ملك قرآسينون همالين اتدليل جتش ربي نسان حاد مريم الردبت وانجد ربي إني نذرت لك ما في بطني محررا أكنجت هادي مريم ربي يا ربي كي إني أنني نظرت قد سينجت أهدي سيني إنتي لك سيتي أهدي سيني يكني معنى أهدي سينتيف ما في بطني وان أنقراك أب وقت سنسين قراك مريمي أبدي أمو إير سيتي ونسين قراك أب إير سيتي يا ربي أنني وان قراك أبو يسي أهدي سيني محررا أجني سيف قل اتشو من كنكي حجني تجاجل من كنكي أجني إرجيتني واملا كيسم مداس يسي باسي جتين. وقوله صلى الله عليه وسلم أبكم سنجتش إرقام ربي نقاف رحمة ربي قبايسا هاجرات إرقام ربي وانجد من نظر نمي قرآسين يكان نمي أحديثين أن يطيع الله ربي وانننا انجد تشوفا فؤلاء إذا أحديثين فليطيعه ها ربي كوان النجد تشوفها فؤلاء. ومن نظر أكم سنمي أحديثين يكان قرآسين أن يعصيه والربين جئين ددا سير ربين والربين الرقو عن القوم أكن جئ عهدي أكنسين فلا يعصيه ربي وان النئسان جئين ددين والربين الرقو ومهم ددين أكن الرسول ربي صلى الله عليه وسلم. رواه البخاري حديث إمام البخاري كتاب فيه سجبرس. سؤالي ددمي أفريسو: هل يجوز إملتي نم إسلاماتي الذبح
وقرؤون لغير الله ربي ملئ وقرؤون هم ملتي نمثلانا مثلا ربي قرؤون والربي إني قرأ إسينجد الرتة يقرأت ربي تقرأتك وفكيف أي ربي إني المسيكن ilmeen sun yoo isiin eega dhalattee bulti torba yoo isiin bulti rabbi galateeffachuu wagorra'ii jir rabbiin waqalaaledhan waqalaali sunin rabbii marroo inni gorra isiin jedheef gorraati yookaan qale marroo inni isiin jedheef qalti nama rabbii jedhee waqale ta'a. Akkuma sun guyyaa ciiddii Arraffaa yoo rabbi inni harka si bal'is guyyaa sun wagorra'ii siin jedhe. Wanni ati guyyaa sun gorraatu rabbii jettee gorraateedha. Yoo ammoo guruppii kan kee impiira inni dabsate jennaan yoo ati gorraatu fula rabbiin inni akka kanirra gorra isiin jedhe jira hin jiru. Yoo akkasii wanni ati gorraa suniin rabbii jettee hin gorraane jechuudha. Duuba rabbii malee waan dhibii wagorra'uun nuu hin malti. Deebisaan laa yajuuzu hin maltu. Nam islaamaati rabbii waan jedhirra malee rabbii malee waan dhibii wadhiigeessuun wagorra'uun hin maltu. والدليل قوله تعالى التدليل جت ربي سبحانه وتعالى ربي وانجد فصل صلاة دي تنتي صلاة دي عيدي عرفابانا لربك ربك انكيتي صلاة تون إساس أمري إساس بوتو جتش صلاة وانحر أما اللي أكون سن قرّي وان قرّات اللي رب مكيتي إن حرشون إذبح قالي لله رب ما في وان قلتو جتشو رسول ربي صلى الله عليه وسلم وانجي لعن الله أبارس ربي إرجرات أبارس ربي ولين ديمن إنه من ذبح نمتش قرّي بغير الله ربي وان قرّي إسان إنجليني إرّو قرّي وان قرّأ اللي ربي جئهن قرّئين ربي قدان أبارس في نمس نرخائن إذن ورّي مانشستاتي قرّو أسنو قرّو قصا قرّو افتينو لعن الله من ذبح لغير الله جت أم كان جرسين رواه مسلم إمام مسلم قديم قال شنو أبارين جئني بل الرسول تأكن جئس جتوي يو وني أتقراتيف كنو أمر ربي باسينان قرأي دليل كان إيجيتي أنكتو أكمل الله fahameechu yoo ammoo waan gorraa sun irratti daliili yoo ati akka rabbi gorra isiin jedhu yoo qabaan nama rabbiin guddaan abaare nama abaarse rabbiis waliin jiru taata jechuudha. Su'aalii 25 هل نطوف بالقبور للتقرب بها قبري يوكان أول أوليوتا أولا فكي جنة شيخ حسين فا عبد القادر جيلان فا آي مكو فا أول والرئير غانغاول يوكان أول والرئير برون كراكنا ربك يتأكبا يوكان ربي إهاتا وركن أوليا أكن جت أول إر مرون جرتي akka islaamaatitti diina islaamaa yookaan aadaa islaamaa keessatti deebisaan jecha kana
لا نطوف إلا بالكعبة ننمي إسلاما ونتوكو كإرغانغوم يوكان إرمر إنجو إلا كعبة تكتي ملي كعبة تكتي وننو إرمر في الليل ربي تو إرمران مرة رب قال تعالى ربي وانجي وليطوفوا حائر غانغان حائر مرن بالبيت بيت العتيق تنم ربين اتين بلشوم بمعنى كعبة حائر مرن وكان ربي سبحانه وتعالى وقال صلى الله عليه وسلم ارجما ربي اللي وانجد من طاف بالبيت نمي كعبة إرغانغي يوكان كعبة إرمر 7 مرة ترب إرغمر وصلى ركعتين إيغا إرمر ترب مر إرادبي ركعة لما صلاة كان كعتق الرقبة قالني إني ربي براتي وانسنين أرغتو أكنما غرتيتني تسي إسلامة تقبل شومسيتي إذن كعبة إرمرو ربي تتنوخن كعبة ملوان ابنوي إرمرو إنكامنو جتشو صحيح رواه أبو داود ابن ماجه عفوا ابن ماجه تديس كان كتابه في كيس القديم سؤال بالدم جهيسو ما حكم السحر فلفل لم تتفلفل فلفل إني فلفل إسلام ما كيسا مران فلفل مران نمو وفلفل ماني إسلام ما نكمجد إسلام ما ماني الرادبت ديبسا جتشكنا السحر فلفلي من الكفر كفر ما نمي وفلفل نما كافرات ونني حجة سلة وان كافر ما بمعنى نما إسلام ما كيسا الجرو تجتايتشو هجين سلة هجي إسلام ما كيسا على النمبر قال تعالى ربنا قلتي وانجي ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر ولكن أمها جن الشياطين الشيطان توتتي ور الشيطانات كفروا ربي تكفرا والربي جل الددن مانين ددن النار يعلمون الناس مروا نما برسيسانيت السحر فلفل وننما فلفل برسيس الشيطان مروا فلفل نم برسيسانيت كفر شيطاني إذن نمي فلفل نم برسيس أولا نم كافرات نمي فلفل سلة فلفل فتو يوكام براتولة إن اللي كافر مكسوني تنافوا عن الرسول ربي صلى الله عليه وسلم حديث كيستي اجتنبوا فقاتا 7 ترب الموبقات يو ilmeen nama waan torbaan kan keessa tokko yoo isiin hojjatti yoo tokko keessatti isiin argam takkachi sun addunyaallee nama sun balleesse aakhiraallee nama sun balleessa jechuudha. Waan torbaan dubbate keessa waan jir rasuulii ka qaraa ashirku billah rabbii wa isaa wal qixxeessitee kadhachuu rabbii wa wal qixxeessitee kajeelu rabbii waan tokko wal qixxeessitee nama tokko sodaachuu tokko funiyee lammeessoon wasixru falfala hojjachuun waan addunyaallee si balleessee aakhiraallee si balleessuudha. Tanaaf nami islaama falfalallee hojjachuu hin mal falfalallee hojjachiifachuu hin mallee jechuudha. Rawaahu muslim imaamu muslimii gadi.
nam duuba falfala hojjatu yookaan falfaltuu deemu yoo ati argite imma namni kun waan inni islaam ta'eefillee uf hin beekne nama kan qabanii barsiisuu malan. Yoo ammoo odoo beekuu deemu jiraataate namni kun islaamin jedhanii adoo inni masjida seenee salaatellee islaam isaanii jedhanii jechuun marroo odoo beekuu waan kan marroo inni hojjete. Duub rabbiin subhaanahu wa ta'ala ufiillee warra falfalirraa fagaatee ummatu ufiillee falfalirraa fageessu rabbiin guddaan nu tolchin. وصل اللهم على نبينا محمد وآله وصحبه وسلم والسلام عليكم